Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. محبت آ ميراث اسان جي. يار دوست اهڙا ڪبا آهن جيڪي اچي لڄن ۾ اکيون وجهن. ڪير ٿو چوي ته اهو پيراڻو ۽ ڏاتو اسان جا يار آهن. پوء ڀلا اهي روز روز در تي ڇو ٿا اچن؟ سوڀاري ئي تنهنجي مٿان حملو ڪرايو هو ۽ هاڻي توکي ئي اختيار آهي ته تون هن سان ٺاهه ڪرين ٿو يا پنهنجو پلان ٿو ڪرين. تنهنجي پيء بابي بچل خان کي شاديء جي پوري اجازت ڏئي ڇڏي آ. پر ڪرم خان کي اهو ٻڌايو اٿئي ته بچل خان تنهنجي شادي زبردستي ٿو ڪرائي. سچ گهر، ڪرم خان وڏو ظالم ماڻهو آهي. شاهه جي اميڙي گهڙي به انشان سڀ هڪ جھڙا انشان آهن. رڳو انشانيت هجي سائين. ڪملا ڪملا مالڪ جي نظر ۾ سڀ ماڻهو هڪ جهڙا ٿي پوء هنن جو ڇو مٿو خراب ٿيو آهي ماڻهن جو. ضروري ناهي انڌا اهي هجن جن جون اکيون نه هجن بلڪه انڌا اهي به هوندا آهن جن جا دل پٿر جا ٿي وڃن ۽ پنهنجي ٻچن جا ڏک سور انهن کي نظر ئي نه اچن. بابا توبه آهي توبه آهي هنن سان ڪو پاڻ پڄي سگهنداسين ڇا ها. ديوارن کي به ڪن هوندا آهن. جيڪڏهن ڪم ٿيڻ کان پهريان اها خبر بچل تائين پهچي وئي نه ته پوء اسان کي ناڪاميء جو منهن ڏسڻو پوندو. ڊراما سوپ سيريل ميراث جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. ميراث اسان جي.